شريف ممكن تشيلني، اي هذا هو الممتاز، شيلني يعطيك الرغبة. وخلينا هذه الصوره احلى بكثير يعطيك الرغبة من تلعب. الموجود. شكرا جزيلا شريف خيري. شريف على فكرة هذه اجواءه، شاهد جيدا. يعطيك رغبة تمشي تيفو تلعب المباراة. من طراز عالمي، شاهد تيفو لجماهير ال USMA ولجماهير هذه تيفو جماهير ال USMA، هذه الجهة المقابلة دخلت، وتيفو جماهير المولديه. صور رائعة جدا توصلنا من ملعب 5 جويليا بالعاصمه. ونرجع لك في النقطة اللي قلتها منذ قليل كابتن رفيق صيفي، شو دخل رئيس النادي؟ احنا الا في الاندية العربية رئيس النادي ينزل ويتدخل ويتكلم. لان خطاب ولا حوار رئيس النادي، نعرفوا ان عنده علاقته مع بعض اللاعبين في المولوديه، يحترم ويسمع. لهذا نقدر نقول حوار رئيس النادي وحوار المدرب في الاسبوع ليس الا اليوم، يعرف يلحق الرسالة للاعبين باش يعطيهم العزيمه، يعطيهم التركيز. نعرف رئيس النادي فلوس. والمنحه. رئيس النادي فلوس مش والله. خطاب. شوف شوف. فلوس. صح. ندخل حجرات الملابس، عندكم مكافأة ما نعرفش انا 2000 دولار، 3000 دولار. هذاك هو الحوار. فلوس، هذا الحوار. حوار رئيس النادي في المكافاة وقبل المباراة، ولكن في المباراة ولا واحد يفكر في الفلوس ولا واحد يفكر في المنحة، يفكروا كلهم باش يقوموا مباراة ويفوزوا اليوم، لأن المباراة هذه اليوم مباراة مهمة في منعرج مولودية العاصمة اليوم. يعني في التغييرات اللي وقعت الأسبوع هذه تقريبا في 15 يوم شفنا كل شيء، تغييرات، فوز على في النصف النهائي، تأهل للنهائي، كله. تشوف هذه الأجواء تعطيك والله تعطيك رغبة باش تمشي تلعب مباراة تكون انا شريف نطلب منك فقط مش نسكت 20 ثانية، اعطيني اجواء الملعب. هذه الأهم. صراحة أجواء رائعة جدا، تمنينا أن نكون.